بلوچستان ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ ہڑتال ءِ بابت ءَ توہین آمید گس کیس گوشدارگ بوتگ۔ جسٹس کامران خان ملاخیل ءُ جسٹس شوکت رخشانی ءِ ہواریں دو باسکی ڈویژنل بینچ ءَ کیس گوشداشتگ۔ آمید گس ءَ گرینڈ ہیلتھ الائنس ءِ عہدیداراں زوت ہڑتال ہلاس کنگ ءِ کڈنی داتگ۔ کلات ءُ آئی کش ءُ گوراں ترندیں گوریچ ءِ سبب ءَ سارتی ءِ زور گیش بوتگ۔ کلات ءِ موسم سک سارت انت، درجہ حرارت -6 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ محکمہ موسمیات ءِ گوشگ انت کہ سارتی ءِ زور ہمے وڑا برجاہ بیت۔ ترندیں سارتی ءَ گیس بیگواہ انت، لین ءِ لوڈشیڈنگ ءَ مہلوک تکانسر کتگ۔ اورماڑہ ءِ دیم ءِ زری دگ ءِ سرا منی پٹرول پمپ ءَ اناگت ءَ آس چست بوتگ۔ اے آس ءَ وتی نزیکیں دکان ہم پتاتگ انت۔ بنشون ءِ ردا آس ہما وہد ءَ چست بوتگ داں یک کارگو رکشہ ءَ پٹرول مان کنگ ءَ بوتگ، چوشکہ اے آس ءَ چہ کارگو رکشہ ہم ستکگ پر بوتگ۔ ویل ءَ پٹرول پمپ ءِ مالک مزمل اسماعیل ءُ کارگو رکشہ ءِ ڈرائیور طارق علی ٹپی بوتگ۔ ٹپیاں طبی کمک دئیگ ءِ واستہ پاک بحریہ اسپتال ءَ سر کنگ بوتگ انت۔ قلعہ عبداللہ میرزئی لیویز چوکی نزیک ءَ تراکے بوتگ۔ تراک ءِ آسرا ءَ دو مردم بیران بوتگ۔ بیران بوتگیں مردمانی لاش انتظامیہ ءَ وتی تحویل ءَ زرتگ انت۔ انگت داں آہانی پجار نہ بوتگ۔ ویل ءِ جتائیں پڑا چہ پٹ پول برجاہ انت۔ بلوچستان اسمبلی ءِ پبلک اکاؤنٹ کمیٹی ءِ دیوانے بوتگ۔ دیوان ءِ سروکی اصغر علی ترین ءَ کتگ۔ دیوان ءَ غیر فعال اکاؤنٹ ءُ عوامی فنڈ ءِ کارمرز ءِ سرا ہیال ءُ لیکہ درشان کنگ بوتگ۔ دیوان ءَ انکشاف کنگ بوتگ، ڈپٹی کمشنر کوئٹہ ءِ کرا 33 بینک اکاؤنٹاں، آئی ءَ چہ نو غیر فعالاں ءُ 11 کروڑ کلدار ایر انت۔ کلی وڑا جتائیں ڈپٹی کمشنر ءِ غیر فعال اکاؤنٹاں 46 کروڑ 40 لکھ کلدار است انت۔ محکمہ موسمیات ءَ روکیں زمستان ءَ معمول ءَ چہ کم ہور بوگ ءِ پیشکشی کتگ۔ بلوچستان ءَ ماہ دسمبر ءِ نیام ءَ ہور نہ بوگ ءِ گمان انت۔ جنوری ءَ معمول ءَ چہ کم ہور بیت۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز خان ءِ ردا بلوچستان ءَ دسمبر ءِ ماہ ءِ نیام ءَ موسم ہشک ءُ سرد بیت۔ جنوری ءِ میان ءَ ہور ءِ سسٹم جوڑ بیت انت۔ مزن وزیر شہباز شریف ءَ انسانی حقانی میان استمانی روچ ءَ وتی کلوہ ءَ گوشتگ، اے روچ ءَ فلسطینی جاورھال ءَ شموشت نہ کنیں۔ غزہ اسرائیل ءِ ظلم ءُ زوراکیانی دیمپان انت۔ اے روچ اقوام عالم ءَ یات داں کہ آ انسانی حقوق ءُ اقتدار ءِ تحفظ ءِ پاسداری بہ کن۔ دنیا فلسطین ءِ مہلوک ءِ سرا برجاہیں نسل کشی ءِ زوت بند کنگ ءِ واستہ وتی کرد ءَ پیلو بہ کن۔ شہباز شریف ءَ گوشتگ، مقبوضہ کشمیر ءَ انسانی حقوق ءِ سنگین ہلاپ ورزی ءِ سرا ہم اقوام متحدہ ءُ میان استمانی برادری ءِ زوت توجہ ہژدری انت۔ سندھ ہائی کورٹ ءِ آئینی بینچ ءَ چار جنکانی بازیابی ءِ واستہ مزن عمریں کماش ءِ درخواست گوش داشتگ۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ درخواست گزار علی گل ءَ گوشتگ کہ منی چار جنک چک آوار جنگ بوتگ انت، آ مرتگ انت یا زندگ انت، من ءَ کسے ہال بہ دنت۔ منی چک 2017 ءَ آوار جنگ بوتگ انت، 2019 ءَ بازیاب بوتگ انت۔ منی یک جنکے پنجاب ءِ یک آمید گس ءَ پیش کنان ءَ نکاح ءِ گوشگ بوتگ۔ منی چک ءَ اگاں نکاح کتگ گڑا من ءَ وشی بیت، بلے من آئی ءَ وتی چماں گوں چارگ لوٹاں۔ سروزیر پنجاب مریم نواز ءَ بیجنگ ءَ کمیونسٹ پارٹی آف چائنا ءِ انٹرنیشنل ڈپارٹمنٹ ءِ منسٹر لیو جیان چاؤ ءَ گوں گند ءُ نند کتگ۔ مریم نواز ءَ پرتپاک خیر مقدم کنان ءَ منسٹر لیو جیان چاؤ ءِ منت گپتگ انت۔ کمیونسٹ پارٹی آف چائنا ءِ دو رندے سروکی ساڑتگ۔ گند ءُ نند ءِ نیام ءَ گپ ءُ تران کنان ءَ مریم نواز ءَ گوشتگ، چینی لیڈرشپ ءَ چین ءَ میان استمانی طاقت ءِ وڑا دیما دئیگ ءِ راہشونی فراہم کتگ۔ پاک چین سیادی ءِ درگت ءَ کمیونسٹ پارٹی آف چائنا ءِ کردار کلیدی بستار ءَ ہست انت۔ پاکستان تحریک انصاف ءِ سینئر راہشون ءُ پیسریگیں اسپیکر قومی اسمبلی اسد قیصر ءَ گوشتگ، پیپلز پارٹی 26 نومبر ءِ ویلاں برابر ءِ شریدار انت۔ پشاور ءَ رسانکدراں گوں تران کت ءَ آئی ءَ گوشتگ، مولانا فضل الرحمان ءَ گوں رابطہ ءِ تہا انت، ما لوٹیں حکومت ءِ ہلاپ مشترکہ تحریکے چلائینیں۔ 10 دسمبر انسانی حقوق ءِ میان استمانی روچ ایں۔ مروچی سرجمیں دنیا ءِ وڑا پاکستان ءَ ہم انسانی حقانی میان استمانی روچ برجم دارگ بوگا ایں۔ اے روچ ءِ مول ءُ مراد مہلوک ءِ بنکی انسانی حقوق ءِ بابت ءَ سرپدی دئیگ ایں، گام ءِ چاوٹ ءَ پاس کنگی انت ءُ باندات ءِ لائحہ عمل جوڑ کنگی انت۔ اے روچ 1948 ءَ اقوام متحدہ ءَ منظور کتا۔ سپریم کورٹ ءِ آئینی بینچ ءَ فوجی آمدگساں سویلینز ءِ ٹرائل ءِ کیس گوشدارگ جمعرات ءَ داں معطل کنگ بوتا۔ جسٹس امین الدین ءِ سروکی ءَ ہپت باسکی آئینی بینچ ءَ فوجی آمدگساں سویلینز ءِ ٹرائل گوشداشتا۔ کیس گوشدارگ ءِ نیام ءَ ایڈیشنل اٹارنی جنرل ءُ پی ٹی I ءِ وکیل لطیف کھوسہ آمدگس ءَ پیش بوتا۔ اے موہ ءَ ایڈیشنل اٹارنی جنرل ءِ نیمگا چہ کیس گوشدارگ ملتوی کنگ ءِ دزبندی کنگ بوتا۔ پاکستان اسٹاک ایکسچینج نوکیں ریکارڈ ءَ سر بوتا، 100 انڈیکس 1,11,014 ءَ سر بوتا۔ چوشکہ گوستگیں روچ ءَ بیپار ءِ گڈسرا 100 انڈیکس 916 پوائنٹ ءِ گیشی ءَ گوں 1,09,970 ءِ سرا بند بوتا۔ کراچی شہر ءَ سردی روچ پہ روچ گیش بوان انت۔ اے درگت ءَ محکمہ موسمیات ءَ ہم دیمی 24 کلاکانی درگت ءَ وتی پیشکشی شنگ کتا۔ محکمہ موسمیات ءِ ردا کراچی ءَ منگل ءِ روچ ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 11.5 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتا، چوشکہ آؤکیں 24 کلاکانی نیام ءَ موسم ہشک ءُ ساپ بیت انت۔ شپ ءَ ءُ سہب ءِ وہد ءَ موسم ترد بیت۔ مروچی کم ءَ چہ کم حد نگاہ 4 کلومیٹر ریکارڈ بوتا۔